اے مین روڈ ہے۔ ہݨ تساں خود اندازہ لاؤ کہ اتھوں لوگ مریض فیملی نال کیویں گزردے ہوسن، ٻچے سکول کیویں ویندے ہوسن، ڈیوٹیاں والے لوگ ڈیوٹی تے کیویں ویندے ہوسن، کم کاروبار والے کم کاروبار تے کیویں ویندے ہوسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں کہ میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اڄ دا جیڑھا ولاگ ہے او شروع کریندے ہیں، لیکن اوں توں پہلے ساݙی گزارش ہے کہ اگر ساݙے چینل سلیم سرمد کوں ایں ٹائم تک سبسکرائب نہیں کیتا یا فیس بک پیج سلیم سرمد کوں فالو نہیں کیتا تے انہاں ݙوہائیں کوں سبسکرائب تے فالو کر گھنو۔ جی ویورز، اڄ جمعے دا ݙینہوار ہے۔ پل 13 تے ویسے تے جیڑھے نا چوٹی منڈی لڳدی ہے، وݙی منڈی ہوندی، ول لال لال دے علاقے دے وچ وپاری نکل آئے، سویر تھو مال گھدا چوٹی منڈی گھن ڳئے۔ تے اتھوں دے لوگ وی جیڑھا نا او وی سویرے سویرے مال گھن کے پل 13 تے آئے، پہلے خرید و فروخت تھائیں کیتی، تے اوندے نہ تھیا یا کہیں کوں نہ ملیا، تے ول او جیڑھا نا چوٹی لڳے ویندن وݙی منڈی تے۔ تے اڄ پل 13 تے جیڑھی منڈی ہے، او تہاکوں ݙکھیندے ہیں۔ تے پل 13 منڈی دے اتھاں لڳݨ نال کہ جیڑھے مسائل درپیش ہن سارے لوکیں کوں، او وی اڄ جیڑھا نا اساں ڈسکس کریندے ہیں۔ جی، اے جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اے کراؤڈ، اے ٹریفک، تے سب توں پہلے میری حکام بالا توں گزارش ہے، اے سی کوٹ چھٹہ توں، ایس ایچ او تھانہ چوٹی توں تے انچارج پیٹرولنگ پوسٹ چوٹی بالا توں کہ جیڑھا ہک اذیت ہے عوام دے کیتے، جیڑھے مسائل ہن، اتھوں جمعے منڈی والے ݙینہوار ݙیکھو، اتھوں گزرݨ محال ہے۔ جمعے والے ݙینہوار کم از کم انہیں دی جیڑھے نا پیٹرولنگ ہونی چاہیدی ہے، تاکہ اے جیڑھا اے راہ رستہ بلاک تھی ویندے، ایکوں کلیئر کرایا ونڄ سڳے۔ تے تساں ایں پاسوں ݙیکھ گھنو، اے ٹریفک ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے ٹریفک جام ہے۔ اے ہن مسائل۔ کم از کم پیٹرولنگ پوسٹ چوٹی بالا دا جیڑھا نا، انہاں دا فرض بݨدے، ڈیوٹی بݨدی ہے کہ جمعے آلے ݙینہوار پیٹرولنگ کرن، روڈ کوں کلیئر کراون۔ صبح صبح ڈیوٹی تے ویندن لوگ، سکول ویندن سٹوڈنٹس، تے انہیں کیتے مسئلہ پیدا تھیندے۔ تے عام جیڑھے راہگیر ہن، مریض وغیرہ، او جیڑھے گزردن، تے انہیں کیتے وی مسائل پیدا تھیندن۔ لوگ فیملی نال روڈ ہے، چونکہ آخر بندے ٻاہر وی نکلݨا ہوندے، اپݨا کم کاروبار او وی کرݨا ہوندے۔ تے ول اے جیڑھے مسائل ہن اے روڈ دے، اے کلیئر کرائے ونڄن مہربانی کر کے۔ تے اساں پہلے وی حکام بالا توں گزارش کیتی ہئی کہ جیڑھا روڈ ہے کم از کم جمعے آلے ݙینہوار اتھاں پیٹرولنگ ہونی چاہیدی ہے۔ پیٹرولنگ پوسٹ چوٹی بالا دی جیڑھی نا او ڈیوٹی ہے، انہاں دے فرائض شامل ہے کہ جمعے آلے ݙینہوار کم از کم انہاں دی پیٹرولنگ ہووے تے اے جیڑھا روڈ ہے ایکوں کلیئر کرایا ونڄے۔ تے باقی تہاکوں جیڑھا ہے نا ایندا اے صورتحال ݙکھیندے ہیں منڈی دی۔ باقی کاروبار ہووݨا چاہیدا ہے، اساں اے نہیں آہدے کہ کاروبار نہ ہووے، لوگ جانوریں دی خرید و فروخت نہ کرن، اساں اے نہیں آہدے، مال آنن، مویشی آنن، ویچن، لیکن کم از کم اے جیڑھے مسائل ہن انہیں کوں مد نظر رکھݨا چاہیدا ہے۔ اے روڈ جیڑھا بند تھی ویندے جمعے آلے ݙینہوار، تساں کیا آکھسو ایندے بارے؟ نہ تھیوے بند۔ نہ تھیوے نا۔ ہاں، نہ تھیوے، لوگ تنگ ہے۔ لوگ تنگ تھیندے، ہݨ پچھوں ݙیکھو اے۔ بالکل، بالکل تنگ ہے۔ اے تھوڑا جہاں میں ایہا گزارش کیتی ہے کہ روڈ توں ہٹ کے منڈی لاون۔ ہاں، ہاں۔ اے روڈ توں ہٹ کے جانور کھلاوݨے، کھلے پئے۔ ڈالا آدھی اچ کھڑ ڳئے، اے ڈالا کھڑ ڳئے آدھی دے وچ۔ اے سینٹر دے وچ، اے ریڑھا ݙیکھو۔ ہاں، بند ہے، روڈ بند۔ اے روڈ جام تھی ڳئے۔ اے فیملی والے لوگ ویندے پئن۔ اے سویرے سویرے سکول ویندن ٻچے۔ بالکل۔ انہیں کیتے مسائل ہن۔ جی، اے تساں ݙیہدے پئے وے، اے ہݨ ڈالا کھڑ ڳئے۔ اے لوگ فیملی نال گزردے پئے، ݙیکھو کہ کتنی اذیت نال اے بندہ نکلسی۔ اے تساں ݙیکھ گھنو کہ کتنی پریشانی تھیندی ہے لوگیں کوں اور کتنی اذیت نال اتھوں دے لوگ جیڑھے نا، ایں پریشانی کوں فیس کریندے پئے، ایں مشکل کوں فیس کریندے پئے۔ باقی اے رش تساں ݙیکھ سڳدے وے، اے روڈ ایں ٹائم تک بلاک ہے، اے ایں ٹائم تک روڈ بلاک ہے۔ اچھا، اے ہا پچادھی چوک جیڑھا، او وی بلاک ہے ایں ٹائم تک۔ تے ایں ٹائم تک اے ݙیکھ گھنو کہ لوگ، اے کراؤڈ ݙیکھ گھنو، اے مجمع ݙیکھ گھنو۔ ایں روڈ دے وچ کھڑ کے، اے مین روڈ ہے۔ ہݨ تساں خود اندازہ لاؤ کہ اتھوں لوگ مریض فیملی نال کیویں گزردے ہوسن، ٻچے سکول کیویں ویندے ہوسن، ڈیوٹیاں والے لوگ ڈیوٹی تے کیویں ویندے ہوسن، کم کاروبار والے کم کاروبار تے کیویں ویندے ہوسن۔ میری ڈپٹی کمشنر ڈیرہ غازی خان توں گزارش ہے کہ سختی نال ایں ڳالھ دا نوٹس گھدا ونڄے تے ایں علاقے کوں نا کلیئر کرایا ونڄے۔ جیڑھے لوگ قانون دی خلاف ورزی کرن، جیڑھے لوگ جمعے آلی وار روڈ دے اتے ٻال گھن کے کھڑ تھی ونڄن، انہاں دے خلاف قانونی کارروائی کیتی ونڄے۔ تے لوگاں کوں سختی نال ایں ڳالھ دے اتے پابند کیتا ونڄے کہ روڈ دے اتے مال جانور دی خرید و فروخت نہ کیتی ونڄے۔ اگر کوئی خلاف ورزی کرے قانون دی احکامات دی، اوندے خلاف قانونی چارہ جوئی کیتی ونڄے، قانونی کارروائی کیتی ونڄے۔ کجھ لوگیں دی ذمہ داری ہوندی ہے، ہر معاشرے دے لوگیں دی، سوسائٹی دی، تے کجھ قانون نافذ کرݨ والے اداریاں دی۔ ہݨ ݙیکھ گھنو، ٻچے سکول ویندے پئن، اے بڑی مشکل دے نال اتھوں نکلسن، بڑی اذیت دے نال۔ اے تقریباً 500 میٹر the area ہے، بلکہ تقریباً ایں توں وی زیادہ تھی ویسی۔ ایں توں وی زیادہ تھی ویسی، 500 میٹر توں وی زیادہ تھی ویسی اے ایریا۔ اے کچی کنال کنے پچادھوں گھن کے تقریباً اے لنگ تک کوئی 600-700 میٹر ونڄ تھیندے۔ ٹریفک دی ایہا صورت حال، لوگیں دی ایہا صورت حال، جانور ایویں بے ہنگم طریقے نال لوڈ کرݨے، کھڑا ݙیوݨے روڈ دے اتے۔ اے ٹریفک جام ہے۔ اے ایݙو فیملیاں ہن، میں تہاکوں او نہیں ݙکھا سڳدا ٹرالی دے وچ۔ اے ݙیکھ گھنو، اے ٹریفک بالکل جام ہے۔ پوسٹ چوٹی بالا، انہاں دی وی ڈیوٹی ہے، اور سب توں وݙی ڈیوٹی انہاں دی ہے کہ روڈ کوں کلیئر کراوݨ، روڈ دے اتے انسانی تے اپݨا جان و مال دا تحفظ۔ تے باقی ہݨ میں ݙینہہ سارا تہاکوں کھڑ کے نہیں ݙکھا سڳدا۔ تقریباً اے مشکل، اے پریشانی تقریباً دے 10 بجے تک اے مسئلہ اتھاں رہ ویسی۔ دوست جیڑھے وی فیس بک دے اتے، یوٹیوب تے ویڈیو ݙیہدے پئن، ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرن۔ اور ساݙی ڈی سی، ڈی جی خان توں گزارش ہے، ڈپٹی کمشنر ڈیرہ خان توں گزارش ہے کہ نوٹس گھنن، اے سی کوٹ چھتا صاحب توں گزارش ہے کہ نوٹس گھنن، جمعے آلی ݙیہاڑ منڈی کوں اتھاں نہ لڳݨ ݙیون۔ انہیں کوں کوئی ہک مخصوص جگہ ݙتی ونڄے روڈ توں ٻاہر۔ روڈ دے اتے بالکل ٹریفک جام دا جیڑھا منظر ہے، انتہائی قبیح منظر ہے، ݙیکھݨ کوں نہ ملے، لوگوں کوں بڑی پریشانی تھیندی ہے۔ تساں تمام مناظر ݙٹھن، حکام بالا دے افسران جیڑھے وی ویڈیو ݙیہدے پئے ہو، تساں تمام مناظر ݙٹھن۔ مہربانی کر کے ایندے تے ایکشن گھدا ونڄے، اور کوئی وی بندہ روڈز اور ٹریفک قوانین دی خلاف ورزی کریندا پیا ہووے، اوندے خلاف کارروائی کیتی ونڄے۔ جی دوستو، اے ویڈیو میرے خیال دے وچ اڄ دا اتنے تک ہئی، کیونکہ ایندے وچ کوئی گپ شپ نہ ہئی۔ اے ہک علاقائی مسئلہ ہئی جیندے تے اساں ڳالھ کیتی ہے۔ اے مسئلہ صرف میݙا نہیں، میں ایں روڈ توں نہیں گزردا۔ اے پورا علاقہ، پورے لوگ جیڑھے ہن علاقے دے ڈسٹرب تھیندن۔ تے میں یعنی ڳالھ کوں اپݨے فرائض اچ شامل کیتی پیا ہم کہ ایں مسئلے کوں جیڑھا نا ہائی لائٹ کرݨا چاہیدا ہے، ایندے تے ڳالھ کرݨی چاہیدی ہے۔ تے باقی میں امید کرنا کہ دوست تعاون کریسن، ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسن، خاص کر جیڑھے پل 13 دے رہائشی ہن یا اندر ویندن گزردن اتھوں، انہیں کوئی مسئلہ جمعے آلی ݙیہاڑ فیس کرݨا پئے ویندے۔ تے انشاءاللہ میں پر امید ہاں کہ حکام بالا نوٹس گھنسن، deputy commissioner D G Khan notice گھنسن، اے سی کوٹ چھٹہ صاحب نوٹس گھنسن، تے ایس ایچ او تھانہ چوٹی زیریں او نوٹس گھنسن، تے انچارج پیٹرولنگ پوسٹ چوٹی بالا او وی ضرور نوٹس گھنسن، کیونکہ اے انہاں دے فرائض اچ شامل ہے۔ عام روٹین دے وچ انہاں دی پیٹرولنگ ہوندی ہے، لیکن کݙاہیں نہ کݙاہیں، ڈیلی بیس تے نہیں ہوندی، اور کݙاہیں نہ کݙاہیں انہاں دی پیٹرولنگ ہوندی ہے۔ او وی جݙݨ کوئی خاص انہاں دا کوئی انسپیکشن ہووے کہیں آفیسر دا، کوئی وزٹ ہووے، کوئی روٹ ہووے آفیسر دا، اوں ݙیہاڑے دی جیڑھا نا پیٹرولنگ ہوندی ہے۔ باقی کوئی پیٹرولنگ کائنی۔ روڈ دا جیڑھا نا ستیاناس کر تے ٹریکٹر ٹرالیاں آلے، مٹی آلیاں روڈ جیڑھا نا اوندے تے مٹی ساری ڈھاندی ہے تے او روڈ ختم تھی ڳئے، ٹرالیاں کوں کور نہیں کریندے۔ تے ریڑھیاں آلے پریشان کیتی پئن، جیڑھے ریڑھیاں آلے کھڑ تھیندن اڳوں، مختلف چیزاں ویچݨ آلے، او پریشان کریندن۔ تے جمعے آلی ݙیہاڑ سب توں بڑی جیڑھی مشکل ہوندی ہے، جیڑھی پریشانی ہوندی ہے، اذیت ہوندی ہے، او ایہا ہوندی ہے کہ جیڑھی تساں ݙٹھی ہے۔ اور بڑے پگھر وہا کے بڑی مشکل دے نال بندہ روڈ توں گزر کے آندے۔ تے اڄ دا جیڑھا ولاگ ہے، تہاݙے نال گپ شپ نہ ہا، اے تہاݙے نال ہک مسئلہ ہے علاقے دا، او شیئر کرݨا ہا۔ تے میں امید کریساں کہ تساں دوست تعاون کریسو، ایں مسئلے کوں شیئر کریسو، ایں ڳالھ کوں، تاکہ ویڈیو زیادہ توں زیادہ حکام بالا تک ونڄے تے ایں ڳالھ تے نوٹس گھدا ونڄے تے اتھوں دے لوکیں کوں، اتھوں دے جیڑھا ہک مہذب طبقہ ہے، جیکوں ایں ڳالھ توں پریشانی ہے، تکلیف ہے ایں مسئلے کوں، اتھوں دے بے حس لوکیں دے رویے توں جنہیں لوکیں کوں تکلیف ہے، میں سمجھدا کہ کم از کم انہیں تکلیف دور ہونی چاہیدی ہے۔ تے اڄ دا ویڈیو اتنا ہی، فی الحال اجازت ݙیسو، نیکسٹ ویڈیو انشاءاللہ ملدے ہیں۔ اللہ حافظ۔